ڳوٺ جي ٻاهران ڪچي رستي جي ڀر ۾ نم جو وڏو وڻ بيٺل هوندو هو، جنهن جي هيٺيان ڳوٺ جا سڀئي ٻارڙا ڪڏهن صبح، ڪڏهن شام ته ڪڏهن وري ڏينهن تتي جو اچي مڙندا هئا ۽ رانديون کيڏندا يا ڪچهريون ڪندا هئا. ڪيڏي به گرمي ڇو نه هجي، پر نم جي گهاٽي ڇانو هيٺيان کين ٿڌڪار پئي محسوس ٿيندي هئي. ڳوٺ جا سڀئي ٻار پنهنجو واندو وقت گهڻو ڪري اتي ئي گهاريندا هئا. پر اڄ صبح جو جيئن ئي ڪي ٻارڙا گهران ٻاهر نڪتا ته ڇا ڏٺائون؟ هڪ همراهه ڪهاڙيء جا ڦهڪا پيو ڪڍائي ۽ اهو وڻ پيو وڍي. پوء راڻي راجا کي چيو. راجا ڌني کي هڪل ڪئي. ڌني سنيء کي سڏ ڪيو ۽ ڏسندي ئي ڏسندي ڳوٺ جا سڀئي ٻارڙا اچي وڻ وٽ ڪٺا ٿيا. اري هاڻي پوء اسان راند ڪٿي کيڏنداسون؟ راڻي پريشانيء وچان چيو. سندس هٿ ۾ بلور هئا. هاڻي ته ڇانو به ڪونه هوندي، گرمي پاڻ کي ماري ڇڏندي يار. سني چيو. اڙي ها، اسان جي سائين به ڪالهه ٻڌايو ته هي جيڪا جام گرمي ٿيندي آهي سا به وڻ وڍڻ جي ڪري ٿيندي آهي. وسيم کي سائينء جي ڳالهه ياد آئي. سائين احمد اسان کي جيڪو سائنس پڙهائيندو آهي نه هن ته وڻن جون جام ڳالهيون ٻڌايون اسان کي. قاسم کي به پنهنجي سائينء جون ڳالهيون ياد اچي ويون. هن چيو. سائين احمد ٻڌايو ته وڻ اسان جي هوا کي صاف ڪندا آهن. سائين چيو، پاڻ جيڪا آڪسيجن ساهه لاء کڻندا آهيون سا هي ٻوٽا ئي اسان کي ڏيندا آهن ۽ پاڻ جيڪا ڪاربان گئس خارج ڪندا آهيون سا وري وڻ جذب ڪندا آهن. قاسم وڌيڪ چيو. هي وڻ ته ماحول کي صاف ڪندا آهن. وڻ اسان جا دوست آهن يار. پر يار هي پنهنجي دوست کي مارين پيا ڏسو. راڻي روئڻهارڪو ٿيندي ٻاتي ٻولي ٻولي. اڙي هاڻ منهنجي جهرڪي ڪٿي بچا ڏيندي. هو ته ويندي به هن وڻ تي آهي. ڌني راڻي کي ٺونٺ هڻندي چيو. پهرين به هن هتي ٻچا ڪيا ها. ياد اٿئي نه ڪيڏا سهڻا سهڻا هئا. اري ها ري، هن جا ته آنا به هن ون ۾ آهن، آکيري ۾. راڻي رڙ ڪندي چيو. سڀئي ٻارڙا اچي وڻ وڍيندڙ جي ويجهو ٿيا ۽ واري واري سان وراڻيا. چاچا توهان هي وڻ نه وڍو چاچا. راڻي وڻ وڍيندڙ کي چيو. هن ۾ اسان جي سهڻي جهرڪي جا آنا آهن چاچا. ها چاچا اوهان وڻ نه وڍو. آنن مان سهڻا سهڻا ٻچا ٿيندا جو. ڌني چيو. چچا چچا اوهان وڻ نه وڍو. ڇانو ويندي هلي چاچا. سني چيو. ها چاچا وڻ نه وڍو. گرمي ٿيندي جام. وسيم چيو. چاچا وڻ ڪاربان ڊاء آڪسائيڊ جذب ڪندا آهن ۽ آڪسيجن خارج ڪندا آهن. ان سان پنهنجي هوا صاف ٿيندي آهي. وڻ اسان جا دوست آهن چاچا، اوهان وڻ نه وڍيو. قاسم به ويجهو ٿيندي چيو. اسان جي دوست تي نه مار چاچا، ظلم نه ڪر چاچا. راڻو به وڏي واڪي هٿن جي اشارن سان روڪيندي چوڻ لڳو. وڻ وڍيندڙ ڪهاڙو روڪيندي وراڻيو. بابا هي وڻ مولا بخش کان مون پئسن مان خريد ڪيو آهي، ڪو مفت ۾ ته ڪونه ٿو وڍيان. هن ٻارڙن کي چيو. اهو وڃي سڀ ڪجهه مولا بخش کي چئو. مون کي نه سيڙايو ابا. ٻارڙن اهو محسوس ڪري ورتو ته وڻ وڍيندڙ چاچو هنن جي ڳالهه تي ڪو به ڌيان نه ٿو ڏئي. سو وڻ کي بچائڻ جي لاء اهي سڀ مولا بخش جي گهر ڏانهن وڃڻ لڳا. ٻارڙا تڪڙا تڪڙا وڃي چاچي مولا بخش سان مليا. چاچا چاچا اوهان هي وڻ ڇو وڪرو ڪيو آهي؟ ٻارڙن گڏجي پڇيو. بابا مون کي پئسن جي ضرورت هئي، پوء ڇا ڪريان ها؟ پوڙهي مولا بشڪ ويچارو ٿيندي وراڻيو. چاچا اوهان ڪنهن کان اوڌارا پئسا وٺو ها، پر وڻ نه کپايو ها چاچا. ٻارڙن چيو. ۽ پوء وري ٻارڙن واري واري سان. ۽ پوء وري ٻارڙن واري واري سان اهي سڀئي ڳالهيون چاچي مولا بخش کي به ٻڌايون، جيڪي هنن وڻ وڍيندڙ کي چيون هيون. ٻارڙن جون ڳالهيون ٻڌي. ٻارڙن جون ڳالهيون ٻڌي پوڙهي مولا بخش کي ڏاڍي پشيماني ٿي. پر ان کان اڳي جو هو ڪجهه چوي ڪري ها، وڻ جي ڪرڻ جو آواز سڀنيء جي ڪنن تي اچي پيو. وڻ جي ڪرڻ جي آواز تي سڀئي ٻارڙا ڏاڍا اداس ٿي پيا. هو ڊوڙي اچي وڻ وٽ پهتا. ڪنهن کي گهاٽي ڇانو ياد آئي، ڪنهن کي صاف هوا ته ڪنهن کي وري جهرڪيء جو آکيرو. هو سڀيئي اداس اکين سان وڍجي ويل وڻ کي ڏسي رهيا هئا ۽ چپن ۾ چئي رهيا هئا. هاڻي اسان هن وڻ کي بچائي نٿا سگهون يار. ڪجهه ئي دير ۾ چاچو مولا بشڪ به انهن وٽ اچي پهتو هو ۽ ٻارڙن جي اها ڳالهه ٻڌي ورتي هئائين. چاچي مولا بخش ٻارڙن جي مٿي تي هٿ رکندي چيو. ها ٻارو! اسان هي وڻ هاڻي بچائي نه ٿا سگهون پر اسان گهٽ ۾ گهٽ ٻيا وڻ ته پوکي سگهون ٿا نه. پوڙهو مولا بخش وراڻيو. ٻارو! اچو ته پاڻ سڀئي گڏجي کوڙ سارا وڻ پوکيون. پوڙهي مولا بخش جي اها ڳالهه ٻارڙن جي دلين ۾ هڪ نئين اميد کي جنم ڏئي وئي. پوڙهي مولا بخش سميت سڀني وڃي هڪ هڪ ڪري کوڙ ساريون چڪيون آنديون ۽ هڪ وڻ جي بدلي هنن ڪيئي نوان وڻ لڳائي ڇڏيا.